Moving on, in an effort to standardize health facilities and services in the country, the National Minister of Health, Dr. Riak Gai Kok, has upgraded the health center in Pariang, Ruweng State, which caters for both the host community and refugees, to a state hospital. Addressing a gathering in Pariang, Dr. Gai commended the role played by the people in the area in taking up agriculture to reduce hunger. On his part, the acting governor of Ruweng State, Mabek Lam, commended the national minister for visiting health centers in the state. كلمة يادي الوزع لنا 1000 تراكتر انه امشي ازرعوا واملكوا قوت بتاعكم، زي ما الناس كانوا بيقولوا انه من لا يملك قوته لا يملك قراره. فبعد شفناه ده وشعناه، والجنوبيين كل راح يشاهدوا انه ده يعود روين، روين بخير، روين راح يمتلك قرار بتاعه، والجنوب من بوابة بتاع روين راح يمتلك قرار بتاعه. فأنا بقول لكم مبروك عليكم أولا. مبروك الثاني، أنا بشكركم أستاذ مبيك وأعضاء الحكومة بتاعتك والسيد المحافظ بالنسبة لاستقبال الحار الكبير اللي أنا شفته هنا ده، وانتم قلتوا لسه ده مقاطع، لسه ما وصلنا فريان الولاية. أنا بشكركم شكر جزيل. اليوم ده يوم كبير، يوم عظيم جدا لنا بزيارة بتاع الأخ Honorable دكتور رياك قاي كوك، وزير الصحة الاتحادية لولاية روين. أنا بقول قبل دكتور رياك قاي، أنت وصلت بوابة الأول بتاع ولاية روين، وهي منطقة مدينة جدة. ده الأول نقطة لانطلاقة إذا ماشي لولاية روين، عاصمة الولاية. وفي خلال زيارتك حنشوف مناطق كثيرة في ولاية روين، وخاصة في المقاطعات بتاعت فارق الكبرى. فنحن مبسوطين ونرحب بك ترحاب كبير. تفقد وزير الصحة القومي الدكتور رياك جاي كوك منطقة باريانغ في ولاية روينغ، وذلك للوقوف على سير تقديم الخدمات الصحية لمجتمعات المنطقة للاجئين. كما هدفت الزيارة إلى ترفيع المستشفى بالولاية. وخلال مخاطبته الحشد امتدح الدكتور رياك جاي حسن الضيافة التي أبداها أهل المنطقة، كما امتدح الدور الذي لعبه المواطنون في الاهتمام بالزراعة. من جانبه أشاد نائب حاكم الولاية مبيك لام بزيارة وزير الصحة القومي بغرض الوقوف على الخدمات الصحية بالولاية. كلمة يادي الوزع لنا 1000 تراكتر انه امشي ازرعوا واملكوا قوت بتاعكم، زي ما الناس كانوا بيقولوا انه من لا يملك قوته لا يملك قراره. فبعد شفناه ده وشعناه، والجنوبيين كل راح يشاهدوا انه ده يعود روين، روين بخير، روين راح يمتلك قرار بتاعه، والجنوب من بوابة بتاع روين راح يمتلك قرار بتاعه. فأنا بقول لكم مبروك عليكم أولا. مبروك الثاني، أنا بشكركم أستاذ مبيك وأعضاء الحكومة بتاعتك والسيد المحافظ بالنسبة لاستقبال الحار الكبير اللي أنا شفته هنا ده، وانتم قلتوا لسه ده مقاطع، لسه ما وصلنا فريان الولاية. أنا بشكركم شكر جزيل. اليوم ده يوم كبير، يوم عظيم جدا لنا بزيارة بتاع الأخ Honorable دكتور رياك قاي كوك، وزير الصحة الاتحادية لولاية روين. أنا بقول قبل دكتور رياك جاي، أنت وصلت بوابة الأول بتاع ولاية روين، وهي منطقة مدينة جدة. ده الأول نقطة لانطلاقة إذا ماشي لولاية روين، عاصمة الولاية. وفي خلال زيارتك حنشوف مناطق كثيرة في ولاية روين، وخاصة في المقاطعات بتاعت فارق الكبرى. فنحن مبسوطين ونرحب بك ترحاب كبير.